تربتہ ضلع انتظامیہ چردست یا یوم یکجہتی کشمیر درگتاں رواں کی کشک بتائیں رواں کا مردمہ مزنی کے سانسیاں باہر سرتائیں دلگوش کا نیت رپورٹاں پاکستان ہے یہ دیگہ دمگانی ڈولا تربتہ ہم کشمیریانی گوما اور تپاکی درچان کنے کے درگتہ ضلع انتظامیہ چردستیہ ڈپٹی کمشنر کیچ ریٹائر میجر محمد الیاس کبزئی سروکیہ یک رواں کی کشک بوت رواں کے تحت سرکاری و چاگردی مردمہ باہر زور تو کشمیریانی گوما تپاکی درشان کوت رواں کا پچ ضلع انتظامیہ کشمیریانی گوما تپاکی درشان کنے کے درگتہ ماڈل آئی اسکول تربتہ مراگش جمداشت مراگش تا جنک کو بچک کے نودربرہ نات سوت قسما کو گشتانک دات کشمیریانی گوما تپاکی درشان کوت ایسا آتا ڈی او گپور دشتی ڈی پی او نجیب اے ڈی سی سراج کریم چیف افیسر عبید کاشپو ای دیگا سرکاری افسر ام ساڑیے تا گوٹسرا ڈپٹی کمشنر محمد الیاس کبزئی تران کو تو گوشت کشمیریانی سرا انڈیا ظلم و زورا کی کنگائیں ای درگتا ما آموش نبا پیسرا ام ماگوں کشمیریانی گوما ام کوپک بتگا دیما ام با پرچہ کے کشمیر پاکستان شارہ گی وش نیوز تربت پگیشتر و نکتنی احوالان سربو کے ہاتھ را فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیجا و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینلا و بجنیت گنٹی اے بٹنہ